اوم نمو ڀڳوتي واسوديواء جئي جهوليلال اچو ته هاڻي ٻڌون ويساک مهيني جي ڪٿا جو اڌياء چوويهون. ان کان پهلي مان 23 اڌياء اپلوڊ ڪري چڪي آهيان توهان اهي به ضرور ٻڌجو ۽ پنهنجي سنڌين ڀائرن ۽ ڀينرن کي ضرور شيئر ڪجو. اچو ته هاڻي ٻڌون اڳتي جي ڪٿا ته توهان سڀئي پريم سان چئو لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. راجا اندر جو اکنڊ تيج جو ورت رکي پاپن کان ڇٽڻ. سورت ڪيرت شرما چوڻ لڳو ته هي راجا امبريڪ، هاڻي ويساک مهيني جي سهائي پڪش جي اکنڊ تيج جو مهاتم ٻڌ. هن اکنڊ تيج واري ڏينهن پراتهه ڪال جو اٿي اسنان دان ڪرڻ ڪري سڀيئي پاپ ناس ٿي وڃن ٿا ۽ وشنو لوڪ جي پراپتي ٿئي ٿي. هن جي ڪٿا هن طرح آهي. هڪ دفعي راجا اندر اندر جي ٻليء سان لڙائي لڳي. پاتال ۾ راجا ٻليء کي جيتي راجا اندر اتسٿ منيء جي استريء جي من موهڻي صورت ڏسي هڪدم ان تي موهت ٿي ويو. ۽ ان سان زوري ڪرڻ جو خيال ڪيائين. منيء جي استري گرڀوتي هئي، سا اندر جو خراب ارادو ڏسي پتيورت ڌرم جي پالنا ڪرڻ واسطي اتان ڀڄي ويئي. جنهن ڪري اندر ڪروڌ ۾ ڀرجي پاراتو ڏنس ته توکي انڌو ٻالڪ پيدا ٿيندو. تنهن کان پوء اندر کي پنهنجي ڊپ اچي ورتو ۽ سراپ کان ڊڄي ڀڄي وڃي سمير پروت جي گڦائن ۾ لڪو ۽ پر استريء کي خراب درشٽيء سان ڏسڻ ڪري سندس تيج ۽ ٻل گهٽجي ويو، جنهن ڪري دئيت سرڳ پوريء ۾ ديوتائن کي ڏاڍو هلاک ڪرڻ لڳو. هن جي اهڙي حالت ڏسي سڀيئي ديوتائون گر برهسپتي، گرو برهسپتي، وٽ آيا ۽ انهن کي رڪشا واسطي وينتي ڪرڻ لڳا. گرو برهسپتي وينتي ڪرڻ لڳن ته هي ديوتائو! راجا اندر اتسٿ منيء جي استريء ڏانهن خراب درشٽيء کان نهارڻ ڪري ٻل ۽ تيج کان هيڻ ٿي سمير پروت جي گڦائن ۾ وڃي لڪو آهي. ڪرپا ڪري هن جو پاپن کان ڇوٽڪارو ڪيو. ايترو ٻڌي سڀيئي ديوتائون برهسپتيء سان گڏجي سمير پروت تي آيا ۽ اتي اچي راجا اندر جي استتي ڪيائون ۽ هٿ ٻڌي کيس وينتي ڪرڻ لڳا ته مهاراج! دئيتن ڏاڍو هلاک ڪيو آهي. هنن جي ظلم کان ستائجي اسان توهان جي شرن آيا آهيون. ڪرپا ڪري توهان هلي اسان جي رڪشا ڪريو. ديوتائن جي وينتي ٻڌي راجا اندر چوڻ لڳو ته هي ديوتائون! مان هن وقت توهان جي رڪشا ڪري نٿو سگهان، ڇو ته پر استريء ڏانهن فقط خراب درشٽيء سان نهارڻ ڪري منهنجو سڀ تيج، ٻل ۽ پراڪرم برباد ٿي ويو آهي. گرو برهسپتي اهو حال ڏسي چوڻ لڳس ته هي اندر! تون انهيء ڳالهه جي ڪا به چنتا نه ڪر. ان جو اپاء بلڪل سولو آهي. ويساک مهيني جي اکنڊ تيج ڏينهن اسنان ڪري ۽ ورت رکي خوب دان پڃ ڪر ته تنهنجا سڀيئي پاپ ناس ٿي وڃن ۽ اڳ جهڙو تيجوان ٿي پوين. ايترو ٻڌي گرو برهسپتيء جو چوڻ مڃي اندر اکنڊ تيج جو ورت رکي خوب دان پڃ ڪيو ۽ وشنو ڀڳوان جي پوڄا ڪئي. تنهن کان پوء سميرو پروت تان موٽي اچي دئيتن کي يڌ ۾ جيتيائين. جنهن ڪري ديوتائن جي رڪشا ٿي ۽ سرڳ جا سک ڀوڳڻ لڳو. سرت ديو شرما چوڻ لڳو ته هي راجا! اکنڊ تيج جو ورت رکي راجا اندر سڀني پاپن کان آجو ٿيو. ويساک مهيني جي اکنڊ تيج جو ورت رکڻ جو ايڏو وڏو مهاتم آهي. سلوڪ، سمجهه صحيح ڪر ڳالهڙي، ڀائي اوڌا ۾ نه اڙ، هر هر هن سنسار جي نا چوراسيء تي چڙهه، مٺو نالو نام جو پريتيء سان پيو پڙهه، هي مان تانگهي لهجانء لڙ، جاتي ڏيرو دوس جو. شري ويساک مهيني جو مهاتم، مهرشي نارد ۽ امبريڪ سنواد نالي چوويهون اڌياء سمپورڻ ٿيو. سڀئي پريم سان چئو شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي. اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا سوامي دک بن سي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئي جگديش هري. مان. पिता तुम मेरे, शरण गऊँ मैं किसकी, स्वामी शरण गऊँ मैं किसकी। तुम बिन और न दूजा, प्रभु बिन और न दूजा, आस करूँ मैं जिसकी, ओम जय जगदीश हरे। तुम पूरन परमात्मा, तुम अंतर्यामी, स्वामी तुम अंतर्यामी। पार ब्रह्म परमेश्वर, पार ब्रह्म परमेश्वर, तुम सबके स्वामी, ओम जय जगदीश हरे। तुम करुणा के सागर, तुम पालन करता, स्वामी तुम पालन करता। मैं मूर्ख कलकामी, मैं सेवक तुम स्वामी, कृपा करो भरता, ओम जय जगदीश हरे। तुम हो एक अगोचर, सबके प्राणपति, स्वामी सबके प्राणपति। किस विध मिलूं दया में, किस विध मिलूं दया में, तुमको मैं कुमति, ओम जय जगदीश हरे। दीन बंधु दुख हरता, तुम ठाकुर मेरे, स्वामी तुम रक्षक मेरे। अपने हाथ उठाओ, अपने शरण बिठाओ, द्वार पड़ा तेरे, ओम जय जगदीश हरे। विषय विकार मिटाओ, पाप हरो देवा, स्वामी पाप हरो देवा। श्रद्धा भक्ति बढ़ाओ, प्रेमा भक्ति बढ़ाओ, संतन की सेवा, ओम जय जगदीश हरे। तन मन धन और संपत्ति सब कुछ है तेरा, स्वामी सब कुछ है तेरा। तेरा तुझको अर्पण क्या लागे मेरा, ओम जय जगदीश हरे। जगदीश्वर जी की आरती जो कोई नर गावे, स्वामी आरती जो गावे। कहत शिवानंद स्वामी, कहत शिवानंद स्वामी, मन वांछित फल पावे। घर लक्ष्मी आए, सब दुख मिट जाए, ओम जय जगदीश हरे। ओम जय जगदीश हरे, स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट, क्षण में दूर करे, ओम जय जगदीश हरे। बोलिए विष्णु भगवान की जय।